زحلفكم نايز مدبزي تخاتل تحواتين حتين كما يكأنيكم بكل سلام خون لكم بتعنا تقولوا محرات زي أبيك بزحلكم أمنتنا نصلتنا نيم بار كم تلموت محبر أملاخنا قلقلتنا بزبل مدبنا أبيتا كريستيان زقلقلو أقلقلتي من يمرصهم بخما يمرصوا نمان كيم زمرصوا أبي حطوا دغمه أبزي أقلقلتي زبزحلو أبيتا كريستيان بزحات عينة أقلقلت زلو زمان من يوم كاب እግዚአብሔር ዝተላእኩ እግዚአብሔር ጸውዖም ከመይ ዝበልዖም ከመይ ጌርና ንፈልጦም ከመይ ጌርና ኸ ናብ አገልግሎት ክመጹ ንገብሮም ዝዓበ ሕቶ እዩ መጀመርያ ከምቲ ብዛዕባ ማሕበር ኣምላኽ ክንመሃር ከለና ቤተ ክርስቲያን ታ ማሕበር ኣምላኽ እቶም ቅዱሳን ኣምላኽ ዝጸውዖም ብገዛእ ደሙ ዘጥረዮም ህያዋን እዮም እሞ أملاك نزوم أبتا بيت كريستيانو زلو قدسان بصقو زحاريهم بمرحانو زسلمهم نعو نخبرو خونو زسوعهم زقلقلو أقلقلتي من يمرصهم هذا شو عطى نتبتات أكتاتي لي إذن نتبتات زيهم كبوكم يمو نبرهان كخونانا زخيلا حق الأملاك كرئينا بمجمريا تابعت كريستيان ناي كريستوس سلازخونت ناي أملاخ سلازخونت أملاخ يو نابتا محبر زسوع من زحار يومن زفل يومن سلازي أبا مصحف قدس بفلا بحدش كدان كنا نقول كلنا أبولي كدان ون اللويو حدا جزي أقلقلتي مسوا حدو ويتا يسوس أقلقلت بزيحوه أقلقلت خدل خلو مولو ليت بسألوت نطعيحو كم زحادره إنا نري أول قل ما توصل لحر إنا أبتاش عين عراف إيو بزيحو وقويتا إيو بزيحو عايتقنا وحدات يوم سلازم تقويتا أخلي ناب أخلو ويناب قراتو عايت خلق لمنو كبل كل إنا نري سلازي بسألوت يوم زوهاونا مو اجزي سلازهم بعدنا يكونان نمرصهم أملاخيو زحاريلنا أملاخيو زمرصلنا قل أملاخ مريصني أملاخ يتقوعني إلو انت مسألنا خدعا بخمين فاليو إذا شو عتا نتبتات ممزني معك أنخونانا يخيلان بعتناي ماتيوس معرفت شعاتي كم بامو كم يجري ويتا نزوم معايتو خونو زحاريهم نزبل حتى أبتاش عاي معرف ملس خركبي بأرتاش عاي معرف ماتيوس قطري ثلاثة شو عتل شو عندك مزامرتو تأخلي بزحيو عاي تقنا حيدت يوم سلازي نتقوي تأخلي ناب أخلو عاي تخلي لمنو حجم بأرقرات اللو وبزي أبير مالتي بيتا كريستيان بقرات أملاح تمثل بيتا كريستيان بهنس أملاح تمثل بيتا كريستيان بسقا خريستوس تمثل بيتا كريستيان بمرعات كريستوس تمثل ما أبتقراتو عايت خلق إكزي أبهير يزهب أبتهنسو هنس خلق إكزي أبهير يزهب أبتاسبقو مع بيتي كلق إكزي أبهير يزهب نتا مرعاتو دما كسلموان كحاصبوان كفريوان ككناخنوان كصبقوان كسلموان عايت للأخ دما እግዚአብሔር ባዕሊ ስለዚህ ጸልዩ ነትጎይታ አኽሊ ናብ ግራቱ ዓይቲ خلق መስበለ ሽዑ 12 ሓር ኮሎ ንሪ ኣብ ቲሞቴዎስ ግልጽ እኳ ኣይኹን እምበር ኣብ ወንጌል ሉቃስ ግን ነዞም 12 ሐዋርያት ከመይ ገይሩ ከም ዝሓረዮም ኣብ ሻርሻይ ምዕራፍ ገሊጹልና ኣሎ ኣብ ሉቃስ ሻርሻይ ምዕራፍ ቁጽሪ 12 ኮነ ድማ ይብል በተወርሓት ትኽጽሊ ናብ ከረንደ ይብል ليت بملئتا بصلو ناب أملاح نقحو حضرين لنا
كم قويتا يسوس بمنفس قدس زمرح قالوا لي ولا حد يلا كم قويتا يسوس سبك للي زخل قالوا لي ولا حد يلا قل سلام تاي يسألي كمهرنا سلام تاي كي يسألي أبنتك خوننا سلام تاي كي يسألي እግዚአብሔር ትገልጽሉ ነቶም ምስኡ ማዓይ ትኾንዎ ዘለዎምሲ ንሱ አምላክ ክህቦ ይጽልሉ ምድር ምስ ወግሕሽዑ እንደቀ መዛሙርቱ ናብኡ ጸውዖም ብዙሓት ደቀ መዛሙርቱ ይስዕብዎ ነይሮም ሙሉእ ልቦም ተኸቲሎም ምስኡ ኣብ ዝኸዶና ኸዱ ትምህርቱ እናሰምዑ ምስኡ ነዊሕ ዝገበሩ ነይሮም እዮም ግን ክሸሞም ከሎ ባዕሉ ኣይንርእን ኢና ክጽሉ ከሎ ኢና ንርኢ ስለዚ ናብኡ ጸውዖም እሞ ካባታቶም ሐዋርያት ኢሉ ዝሰመዮም 12 ሓረ ይብለና ስለዚ ቅድም ጸልዩ ድሓር ሓርዩ ደኣንበር ብቐጥታ ከም ድላዩ ክገብር ከሎ ኣይንርእን ኢና እዚ ንኣብነት ክኾነና እዩ ኣብ ወንጌል ሉቃስ ተጻሒፉ ዘሎ ስለዚ ኣገልገልቲሲ ቅድም ብጸሎት ኢና እንረኽቦም ካብ እግዚአብሔር እቲ ካልኣይ ነጥቢ ኸ ቅድም ጸሎት ኢለ ኣለኹ እቲ ካልኣይ ነጥቢ መንፈስ ቅዱስ እዩ ብነቢያት ገይሩ ዝሓርየና ቅድም እግዚአብሔር ይህበና ብጸሎት ናብ እግዚአብሔር ንጽሊ ንጸውም ኣብ ቅድሚ ኣምላኽ ንቐርብ ሙሉ ለይቲ ብጸሎት ምሕዳሩ ንዓና ትምህርትና እሞ ንጽሊ ተኻልኣይ ከዓ ይብል ኣለኹ መንፈስ ቅዱስ ብነቢያት ገይሩ የመልክተና ማለት ኣብ ግብረ ሐዋርያት እንተርኢና ምዕራፍ 13 ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 9 ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 16 ኣብ ብሉይ ኪዳን እኳ ኣብ ሓድሽ ኪዳን ድማ ኣብ ግብረ ሐዋርያት ይብል ኣለኹ 13 ንበርናባስን ንሳውልን ነቲ ጽዋዕክዎም ዕዮ ፍለይ ኢሉ 5 ሰባት ኣብ አንጾኪያ ገሊኦም ሐዋርያትን ገሊኦም ነቢያትን ብጾምን ብጸሎትን አምላኽ እናገልገልዎ ከሎ ክዛረቦም ከሎ ንሪ ንሳሙኤል ድማ ናብ እንዳ እሰይ ከይዱ ዘይቲ ክሕወሉ ነቶም 7 ደቁ ብኩሎም ሓሊፉ ንዑ ይሓረኽዎ እናበለ ኣብ ዳዊት ምስ በጽሐ ግን ንሱ እዩ ዝደለኽዎ ኢሉ እግዚአብሔር ከመልክቶ ከሎ ንሳሙኤል ንሪ ስለዚ እግዚአብሔር ኣብ ዘመን ዝውል بنبيات جيرو يملكتنا ناي نصرات مدر زي ودق صقر زي سحت نبيات علو وين زيابير زخون النبي يكون ساميئيل بحقي ناي زيابير نبي أقدماي ساميئيل معرف سنة سنترينا كابدان كسعبي إرشبع زربو أمدر زي ودق أمون نبي كم زنبري مشكلو له فلذي أقدماي تيموثاوس دما نتيموثاوس انتايو أمعرف حاله قصر 10 شمومتن 10 تشحات أتي بتنبيتات أب تبهللك أملك حيزك بوط بوق ما أنت خطوة قاعدو سجري لنا برابع عين عرف قصر 10 4 دما أتي بتنبيتن بمبار إيد شماغلتاتن أبها زلو وهبت أجا عشيش هيتبلو كبل كله نريو سلاسي تقدماي بصلو إلى الله تخالعي بمنفس قدوس بنبيات سالساي قدس صحف بزعقنا معك أني ناي نبي معك أن الله ناي حواريا معك أن الله ناي ونجيلاو معك أن الله ناي قواسا معك أن الله سلما شماغل له ناي ممهر معك أن الله نخلهم معك أن الله نابنة قبل حواريات 13 نبيات حواريات با ممهران النبورين كتسليو خلو توم حمشته ممهر إلو خاب عقنه معقن له مالك نبيات يلو عقابوس بحال اب قبر حواريات معرف 11 مدر زي ودق تنبيتو تزاريبو له بزعبو نبي زبحال حانسا 9 مستنبيه زي كونس دغاغيمو مستنبيه اموت زبلو تنبيت امدر زي ودق مخانو اب حانت عد طراي زي كونس اب تفلالي ختماتات بوزح مسكر صنعه انت دعا እግዚአብሔር ተዛሪቡ بسم እግዚአብሔር ተነብዩ
እሞ ክኸውን ተረኺቡ እቲ ነቢይቲ ነቢዩ ንሓደ ሽማግለ ከመይ ጌርካ ከም ትዕቅኖ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ሳልሳይ ምዕራፍ ተዛሪቡሎ ክምህር ዝኽእል ዘይወቃዕ ዘይሰክር ቀዝዓ ነፍሱ ኣገባብ ዝፈልጥ ቤቱ ብትኽክል ዘመሓድር ፈታው ገንዘብ ዘይኮነ ኣብ ደገ ዘለው ድማ ጽቡቕ ዝመስከሩሉ ዘይሰክር ክምህር ከዓ ክኽእል ኣለዎ ተማሂሩሲ ብቃልን ብምሁሮን ዝፅዕር ከም ናይ ኣምላኽ መጋቢ እምበር ርእሱ ከዓ ዘይፈቱ ኢሉ መዓቀኒ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ሳልሳይ ምዕራፍን ኣብ ቲቶስ ቀዳማይ ምዕራፍን መዐቀኒ ገይሩሉ ስለዚ ብቅዱስ ጽሑፋት ንዕቅኖ ሃዋርያ ከመይ ጌርና ንዕቅኖ ኣብ ቀዳማይ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 12 ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 9 መስኪሩሎ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 13-14 ንበርናባስን ንሳውልን ነቲ ፀዋዕክዎም ዕዮ ፍለይለይ ምስ በሎም ኣዕዳዎም ኣንቢሮም ብመንፈስ ቅዱስ ምስ ረኣኽዎም ናብቲ ዝኸድዎ ዓድታት ከይዶም እግዚአብሔር ነቲ ዝሰበኽዎ ቃል ጸጋ ብብዙሕ ትእምርትን ተኣምራትን እናጽንዐ ሃዋርያት ክስመዩ ክሳዕ ዝጽውዑ ገይርዎም መስኪሩሎም ግብረ ሃዋርያት 14 ቁጥር 4 ኣብ ግብረ ሃዋርያት 13 ግና ነቲ ፀዋዕክዎም ዕዮ ፍለይለይ ደኣይሉ እምበር በቲ ሃዋርያዊ ሽም ክጽውዑ እንከሎ ኣይንርኢና ኣብ ግብረ ሃዋርያት 14 ግና ተግባሮ ሃዋርያት ምዃኖም መስኪሩሎም ከምቲ ዝበልኩኹም ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 9 ኣይ ሃዋርያ እንዴ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣይረኣኽዎ እንዴ ንስኻትኩም ከ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዕዮ ዘይኮንኩምን ኣባኹም ግብረ ኣምላኽ ኣይተገብረን ኣብ ካልኣይ ቆሮንጦስ ድማ ምዕራፍ 12 ካብ 11 ክሳብ 13 ኣብ ማእከልኩምሲ ብትእምርትን ተኣምራትን ብዓበይቲ ግብርታትን ሃዋርያነተይ ኣይተረጋገፅን ክትንእሉን እኳ ምተገባኣኩም ምናምን እኳ ክነሰይ ካብቶም ኣዝዮም ብሉፃት ሃዋርያት ኢና ኢሎም ኣብ መንጎኹም ዘደናግሩ ዘለው ሰባት ብገለ እኳ ዝሓምቕ ኣይመስለንን ምስክረይ ንስኻትኩም ዘይኮንኩምን ክብሎም ከሎ ንርኢ ስለዚ ግብሪ ሓይሊ ዘሰንዮ መንፈስ ቅዱስ ምስኡ ዝኾነ ብስልጣን ወንጌል ኣብ ዘሎ ዓድታት ከይዱ መስኪሩ ቤተ ክርስቲያናት መስሪቱ ሃዋርያት ክበሃሉ ዝገብሮም ምልክት ዘለዎ ነታ ቤተ ክርስቲያን እናመሃረ ካብኣቶም ድማ ነታ ቤተ ክርስቲያን ዝጓስዩ ሽማግለታት እናሾመ በዚ ጸጋዚ ዝረአ ዘበለ ሃዋርያ ይበሃል ስለዚ ብመዓቀን መጽሓፍ ቅዱስ ይልክዑ ማለት እዩ ወንጌላዊ ከም በዓል ፊልጶስ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 8 ናብ ሰማርያ ኸይዱ ክርስቶስ ምስ ሰበኸሎም ኣጋንንቲ ወፅኦም ብዙሕ ሕሙማት ቆርያት ሓንካሳት ዘሊሎም ብዙሕ ህዝቢ ድማ ወንጌል ተቐቢሉ ኣብ ኣምላኽ ተመሊሱ ስለዚ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 11 ምዕራፍ 21 ፊልጶስ ወንጌላዊ ክብሎ ከሎ ንርኢ ስለዚ በቲ ጽሑፍ መለክዒ ይሓልፉ ድዮም ኣይሓልፉ ንርኢ ማለት እዩ እዚ ረብዓይ መለክዒ እዩ ሓምሻይ መለክዒ ኸ እቶም ኣብ ዙርዩ ዘለዉ ቅዱሳን ብዛዕባኡ ይመስክሩ ማለት እዩ ትፈልጡ ዲኹም ብዛዕባ ዳንኤል ካብ ዳን ክሳዕ ብኤር ሸባዕ ብዘሎ ህዝቢ እስራኤል ከም ዝመስከረሉ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 6 ዲያቆናት ክመርፁ ከለዉ ብጽቡቕ ተመስከረሎም ሕረዩና ክብልዎም ከለዉ ንርኢ ህዝቢ ድማ ባሂልዎ ፍሉጣት እዮም ኣብቶም ቅዱሳን ምስክር ኣለዎ ኣብ ምዕራፍ 16 ብዛዕባ ጢሞቴዎስ እቶም ኣብ ልስጥራን ኣብ ኢቆንዮን ዝነበሩ ቅዱሳን ብዛዕባኡ ጽቡቕ መስኪሮምሉ ስለ ዝነበሩ ጳውሎስ ምስኡ ክወስዶ ኣይፈተወኒ ስለዚ እግዚኣብሔር ተመስገነ ይኹን ብጽቡቕ ተመስከረሎም ሰባት ብመን ብቅዱሳን ስለዚ ናይ ቅዱሳን በቶም ኣብ ዙርዮኦም ዘለዉ ቅዱሳን ኣብ ርሑቕ ዓዲ ምስ ከዱ ብዛዕባኦም ዝብልዎ ዘይኮነስ ኣብቲ ኣብ ቀረብኡ ዘለዉ ኣብቲ ኣብ ከተምኡ ዘለዉ
أبتي زقمت اللي زلوا سفرة زلوا بزعبوا زمسكروا مسكر انتاي زبي أبزي عدو خيدكم من صفان صفلي ونكبر يخيل جن عدها من انتاي مسكرون انتاي يمسكرون بزيد ما شاد شاي ملكعي بحام شاي ملكعي هبكم الله شاد شاي ملكع أخي توم بسولات أجلجلتي بزعبو أخي انتاي مسكرون قدسان بحافل شاي لله حجيجن توم الأملاح زبلتو بهيوتهم أبويتا زمانات زقطرو بصبوق استمسكر اللهم أجلجلتي ممهران ديوم نبيات ديوم قاسوت شماغلتات ديوم وانجيلاويان ديوم إزيهم بفولي بزعبو دما استسعري مرمراتات جيرو إذا سبزي بحقي كابغزي أبيري كسع زبلو كمسكرو له بزي كاتم قدساني بحافشاز بالزلو مخنياتو أبقبر هواريات معراف 13 እቶም ሓሙሽተ እናጸለዩ ኸለው ንሳቶም ከዓ ነቢያትን መማህራንን እናጸለዩ ኸለው እናጸሙ ኸለው ነቲ ጽዋዕክዎም እዮ ፍለይለይ ንመን ንበርናባስን ጳውሎስን ክብሉ ኸለው ንርኢ ኣብ ግብረ ሐዋርያት 15 ብዛዕባ ሓደ ሕቶ ገጢምዎምሲ ክምርምሩ ዝተኣከቡ መነመን እዮም ነይሮም ሐዋርያትን ሽማግለታትን እዮም ብስላትዮም ነገራት ክምርምሩ زوهابهم شاد شاي اتم بأغلغلوت استفلتو اجزي ابير زمسكر لهم أغلغلتي أبوتا أغلغلوت زركبو بزعباتي سبتي يمسكرو مالك أما جرشتا بملئتا تا محبر بزي مرمراتات شدشته مسحالفو تا محبر بملئتا أبزل لا تلو وان هذا بقع ناي أملاخ سب وي بقعات سبات مسؤم شماغلتات كخونو خولو نبياتون مسؤم تحوسهم كخونو خولو حواريان تليون مسؤم تحوسو نزوم سبات زياتهم وي نزقل سبزي كابزا معات زياء ازي بخمزة عينة أقلقلوت استفلت أحاونا أقلقالنا كلها ناخن قبلو إنا نمبرو لنا إلو أقل كل سب يشموهم بزي أجابزي أجلجالو خوينو يشي يوم زي أبير تمسكنا صلوت منفس قدوس الأملاح قدوسان زي تقصكوا على محنتي فرا أجلجلوتو فرا عيو تمرصات ويفليات أجلجلتي دما نايم وداتا مرمراتات مسكايدو أما تقرشتا مبلشاو عي تبيت كريستيان مش كل ما أجلجلتو خوينا تشمو تمرصو بخمزي يمرسو نبيت كريستيان كغلغل يوم كا يمرسو بعد بخمه يمرسو من يمرسو እግዚአብሔር ይመርጾ بخمه يمرسو بزي شوعته ملائكታት يمرسو نمان كيمرسو نبيت كريستيان كغلغل يوم يمرسو نرسوم ايكونون يمرسو ابتا بيتو كغلغل يصوعوا أجلجلت محبريهم أجلجلت كريستوس يوم أجلجلت كريستوس يوم ما نتا محبرو خجلجل يوم تسويعهم تفضلوا أوانجيل يوحنس معراب أسران حدن كاب 15 يوم سمعون وديونا إلوه تفكرنا اللي بيخايلو وبيتا كم زفكر كان صحات فلت إلوه مبارا باقي عي أبلع إلوه كلا أي زي تفكرنا اللي بيخايلو وبيتاي كم زفكر كان صحات فلت إلو أياوتي أبلع إلو سالساي جزي تفكرني دي خامس بولو بوهيو ويتاي كم زفكر كان صحات فلت يخايو أباقي أي حالو كبلا خلنا زي أبير تمسكنا أبقى حواري معراب أسرع كاب 10 شوعات تخسع 10 شمونته نتام شو ما قلتات مسوعهم نتاب جزاء دمو زتريا محبر أملاخ كتقاسيو منفس قدس إبسكوبوسات غيرو شماكم كل مقاسي حلو كلهم كلهم بجزاء دمو زتريا محبر كغلغليوم تسويعهم زي أبي تمسكن يوم أبي كلاي ساميل
معرف حمشته እግዚአብሔር ድማ ንዳዊት ምእንቲ እስራኤል ኢሉ ልዕል ከም ዘበሎ ፈለጠ የለን ሳኦል ንእስራኤል ተሸመ ይመስል እምበር ንሩሲ ተሸመ ክትብሎ ትኽእል ኢኻ ምክንያቱ ግድ ናይቲ ህዝቢ ኣይነበሮ ከመይ ገይሩ ከም ዝኸብር ከመይ ገይሩ ከም ዝፅዋዕ ከመይ ገይሩ ሓወልቲ ከም ዝገብር ጥራይ ዝሓስብ ነይሩ ዳዊት ግን በአምላክ ዝተሸመ በአምላክ ዝተቀበአ ምእንቲ እስራኤል ዝተቀበአ ሰብዩ ነይሩሞ ምእንቲ እስራኤል ኢሉ አምላክ ልዕል ከም ዘበሎ ታመንግስቱ ድማ ከም ዘጽንዓ ዝፈለጠ ሰብዩ ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 4 ካብ ሓደ ስጋዕ 7 መንብቦ ክርስቶስ ኢየሱስ ከም ጎይታ ንርእስና ግና ምእንታኻትኩም ከም ጉዙኣት እምበር ርእስና ኣይንሰብኽኒና ክብል ከሎ ጳውሎስ እንዴ ምእንታኻትኩም ከም ጉዙኣት ናይ ክርስቶስ ኣገልገልቲ ክብል ከሎ ንሪ ንሕናስ ደገፍቲ ሓጎስኩም ኢና እምበር ኣብ ልዕሊ እምነትኩም ክንጉይተት ኣይኮንናን ካኢልዎም ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 1 መወዳእታ ቁፅሪ 13 14 እምበር ንመን ይምረፁ ንቤትኦም ዝምረፁ ንማሕበሩ ንህዝቡ ከገልግሉኦም ዝምረፁ እግዚአብሔር ተመስገን ይኹን እዚ ተረአ ፈሊጥና ዝኾነ አምላክ ፀዊዕኒ ዝብል ሰብ ብኸምኡ ክንቅበሎ ኣይተገባአና ወይ ግድዳት ኣይኮንና ስቂልና ህሩግ ኢልና ኢድና ከነነብር ኣይተፀዋዕና ኢድካ ንምንባር ኣይትተሃወኽ ኢልዎ ንጳውሎስ ንጢሞቴዎስ ሐዋርያ ጳውሎስ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ 5 ምዕራፍ ካብ ቁጥሪ 17 ክሳብ 13 አንብቦ ኢድካ ንምንባር ኣይትተሃወኽ ይብለና ስለዚ ህሩግ ኢልና ተሃዊኽና ኣይንግበር መጀመሪያ ባዕልና ኢድና ዘንበርናሉ ድሓር ኣብኡ ኢድና ንምውጥዋጥ ከይፅግመናሲ ኣይንተሃወኽ ከይመርመርና ከይፈተሽና ኣይንግበር ተዓዘቦም ይዝብለና አምላክ እምበር ተሃዊኽካ ኢድካ እምበር ኣይብለናን እሞ እዚ ካብ ፈለጥና ባህሪን ጸጋን ብሓንሳእ ስለ ዝኸይድ ብጸጋ ጥራይ ሰብ መሪፅና ኣብ ሽግር ከይነኣቱ እቲ ባህሪ ከዓ ክስራሕ ኣለዎ ካሪዝማ and character must go together ጸጋን ህይወትን ብሓንሳእ ክኸይድ ኣለዎ ህይወቶም ዘይተሰርሐ ጸጋ ዘለዎም ብዙሓት እዮም ጸጋ ዘለዎም ድማ ህይወቶም ዘይተሰርሐ ብዙሓት እዮም ህይወቶምን ጸጋኦምን ብሓንሳእ ክዓይ አምላክ ይደሊ ነዚ ፈሊጥና ከመይ ከም ንመርፅ ሎሚ ነጊረኩም ኣለሁ ዝወድሓንኩም ጎይታ ይባርኩም አሜን Come
يسوع